ڏي پرڏي ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تان ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود ڪيئن آهيو خوش آهيو جوڙ چاڪ چڱا ڀلا ديس جي ڌرتي تي موجود ٿرپارڪر عمرڪوٽ ميرپورخاص سانگهڙ ۽ پراڻي ميرپورخاص ڊويزن سميت منهنجي سموري سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ موجود ماروئڙن، جهانگيئڙن، سانگيئڙن، ڍاٽيئڙن سميت بارڊر جي هن پار جيسلمير، راجستان جا ٻيا جيڪي علائقا آهن بيڪانير، ٻاڙمير ۽ ٻين سمورن علائقن ۾ جتي جتي به منهنجا ڍاٽيئڙا، ماروئڙا، ٿري مارو ماڻهو ۽ منهنجا سنڌيئڙا جتي موجود آهن انهن سمورن کي سڪ ڀريو سلام. دوستو اڄ اسين ڳالهائينداسين ٿر جي مٺڙي ۽ خوبصورت پکي، ٿر جي سڃاڻپ، ٿر جي سونهن موريو تي فلمايل موريو بابت ڳايل موريو جي متعلق هڪڙو زبردست قسم جو تاريخي ۽ هسٽاريڪل جيڪو گيت آهي تون ڪيان ٻوليو ڍڙتي رات رو، هاء موريا. يعني موريو گيت جيڪو آهي اهو ڍاٽڪي مارواڙي جو جيڪو سو مشهور لوڪ گيت جيڪو سڀني فنڪارن ڳايو آهي پر حيدر رند جي ڳالهه ڇڏي ڏيو. سو ڳالهائينداسين ته حيدر رند هن موريو گيت کي ڪيئن ڳايو ۽ پنهنجي انداز سان ڳائڻ جي ڪري جيڪو موريو گيت حيدر رند جي آواز ۾ ڳايل آهي ۽ ڪيسٽن ۾ يا ميموري ڪارڊس ۾ موجود آهي اهو سپر هٽ ڇو بڻيو ۽ سڄي دنيا ۾ مشهور ڇو ٿيو؟ ٻين سمورن فنڪارن کان وڌيڪ حيدر رند جي آواز ۾ ڳايل هي گيت جيڪو موريو آهي اهو پيار سان محبت سان اڪير سان هن ٿرپارڪر، عمرڪوٽ، مٺي، ڇاڇرو، چيلهار، ننگر، ڪانٽيو، ڇور، نيو ڇور، کوکڙا پار سميت اڇڙي ٿر کان وٺي بارڊر جي ان پار جيڪو اهي جيڪي به ٿر سان واسطو رکندڙ جيڪي ٿري ٻولي ڳالهائيندڙ ڍاٽيئڙا، ماروئڙا آهن، جيسلمير، بيڪانير، ٻاڙمير ۽ ٻين علائقن ۾ راجپوت، ٺڪر، رائما، سميجا، نوهڙي يا ٻيون جيڪي ذاتيون آهن اهي سمورا جيڪي ڌاتي ماڻهو يا جيڪي ٿري مارواڙي ماڻهو آهن اهي هن موريو گيت سان پيار ڇو ڪن ٿا ۽ ان پيار جو ڪارڻ ڇا آهي ان سان محبت جو اظهار جيڪو ڪن ٿا ان جو سبب ڇا آهي ڪارڻ ڇا آهي آخر اها ڪهڙي ڳالهه آهي جنهن جي ڪري ٿر جون خوبصورت ناريون عورتون ٻار ٻڍا نوجوان پوڙها پڪا سڀئي گيت موريو ڇو ٻڌندا آهن ته جي ها دوستو موريي تي تفصيلي ڳالهه ٻولهه ان کان اڳ ۾ توهان کي وينتي آهي ته توهان ضرور پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي سبسڪرائب ڪريو لائڪ ڪريو شيئر ڪريو ۽ هي ويڊيو خوبصورت توهان کي لڳي ته ان کي ضرور ان تي ڪمينٽ ڪريو ٿر جي اندر وسڪارا هجن خوبصورت وسڪارن ۾ ڀٽون سر سبز هجن آباد هجن ڏهر پاساڙا پٽ پلر سان ڀريل هجن ۽ مارو ماڻهو هر هلائيندا هجن، اٺن جي ذريعي، گڏهن جي ذريعي پنهنجون ٻنيون کيڙندا هجن، جوڙا لڳل هجن، ٿر جا مارو ماڻهو پنهنجي ديس جي خوبصورت انهن ٻنين ۽ کيٽن ۾ خوشين سان ٽمٽار هجن ۽ آسمان بادلن سان ڍڪيل هجي، ولهاري وارو ۽ ملهاري وارو ماحول هجي، اهڙي منظر ۾ جيڪڏهن حيدر رند جي آواز ۾ گيت موريو تون ڪيان ٻوليو ڌڙتي رات رو هاء موريا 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 ري. يعني اهو گيت جڏهن حيدر رند جي آواز ۾ وڄندو هجي ۽ هي مون جيڪو توهان کي ٻڌايو اهو سمورو ماحول هجي ته اهڙي ماحول ۾ اهو ڪهڙي ڪٺور دل هوندي جيڪا رني نه هوندي. ماڻهو ماڻهو ويساک جي ۽ ڀادري جي برسات جيان اوهيرا ڪري اوڇنگارون ڏئي اهڙن گيتن تي درد جي ڪيفيتن جي سموري ذڪر سان گڏ اکين مان لڙڪ روڪي ناهن سگهندا ۽ روئندا رهندا آهن. خاص طور تي عورتون انهن ۾ به اهي عورتون جيڪي نوجوان ڌياريون آهن ۽ بارڊر جي هن پار پرڻايل آهن اهي ٽائيم تي وقت تي پنهنجن مٽن مائٽن ڏانهن ان قسم جي اهڙين حسين منظرن ۾ ۽ خوشين ۾ شريڪ نه ٿي سگهنديون آهن ۽ نتيجي ۾ هو وڇوڙي جو درد پنهنجي دل ۾ سانڍي ۽ پوء اهي اهو درد ڪڏهن ڪڏهن اٻڙڪا ڏئي ٽهڪندو آهي ۽ پوء اهو درد جيڪو جڏهن اٻڙڪا ڏئي ٽهڪڻ شروع ٿيندو آهي ته پوء لڙڪن جي صورت ۾ اوڇنگارن جي صورت ۾ ٻاهر ايندو آهي ظاهر ٿيندو آهي ته بلڪل جي ها دوستو موريو هونئن به موريو جيڪو آهي اهو جيڪي پکي آهن انهن جي اندر حسين ترين پکي آهن پکين ۾ شامل رهيو آهي موريو ۽ موريو جيڪو آهي سو اهو گهر جي اڱڻ تي چونري جي چوٽيء تي ۽ ٻائيء تي ڀٽ تي گواڙيء ۾ وٿاڻ ۾ ولهارن ۾ جھانگيئڙن سانگيئڙن ماروئڙن جي جھڳٽي ۾ موريء جي موجودگي ڀاڳوند هڪڙو سوڻ آهي سو معنيٰ معنيٰ ماڻهو ان ان علائقن کي ڀاڳ وارو سمجهندا آهن خوش نصيب سمجهندا آهن جتي موريا هوندا آهن جيئن هتان ان ٿرپاڪر جو جيڪو سو ڪيرٽي ۽ ارنرو اڏاڻي وارا جيڪي علائقا آهن انهن کي مورين جو ديس چئبو آهي موريو گيت مائي ڀاڳي کان وٺي مراد فقير کان وٺي حسين فقير کان وٺي مرحوم صادق فقير کان وٺي جيڪي ٻيا وڏا فنڪار ٿر ۾ پيدا ٿيا آهن عارب فقير کان وٺي سمورن فنڪارن پنهنجي پنهنجي رنگ ڍنگ اسٽائيل ۽ انداز سان ڳايو آهي جنهن ۾ ٿر جو درد ٿر جي هن خوبصورت پکي جا جيڪي ان سي جون مٺي مٺي ٻولي جو ذڪر ٿر جي منظرن جو ذڪر ۽ رات جو جيڪو سو ان ٻولي جي يعني موريء جو ڳالهائڻ اهو به جڏهن رات پنهنجا آخري پهر ڇڏندي وڃي پئي ان مهل ڳالهائڻ ۽ ان ۾ جيڪو سو عورت نوجوان مردن ٻارن ٻڍن جون پنهنجون ڳالهيون پنهنجا درد وڇوڙا اهي سموريون شيون. بلڪل اهڙي ريت اهي سموريون شيون جيڪي آهن سي هن گيت ۾ شامل آهن جيڪي انسان کي يادگيرين جي هڪڙي پوري داستان ڏانهن وٺي وڃن ٿيون. تنهنجي ڪري موريو ٿر جي سونهن آهي، ٿر جي ڀٽن جي، ٿر جي چونرن جي، ٿر جي گهرن جي، گهٽين جي، پاساڙن، پلرن جي، ٽوڀن، تراين جي ۽ انهن سمورن ڏهرن ڀٽن جي سڃاڻپ موريو آهي. موريو جو مٺڙو آواز، ٿر جي خوبصورت ناري، وڇوڙو، درد، سهاڳڻ، اهي سمورا رنگ، انگ، ڍنگ هن موريي جي گيت ۾ شامل آهن، جيڪي مرحوم مراد فقير ۽. مائي ڀاڳي کان وٺي حسين فقير تائين ۽ حسين فقير کان وٺي مرحوم صادق فقير تائين سڀني فنڪارن ڳايو آهي. موريو گيت ٿر جي سمورن لوڪ فنڪارن ڳايو آهي بشمول ٻين گهڻن فنڪارن جي پر جڏهن حيدر رند ڳايو ته هن وارا ئي وڄائي ڇڏيا. حيدر رند جو آواز، ٿر جو درد، گذرندڙ رات جا پهر، مور جو تصور، مور جا خوبصورت پنک، مور جو خوبصورت رقص، مور جو خوبصورت ڊانس، اهو سمورو ٿر جي لوڪ داستان آهي. اهڙي منظرن کي جيڪو حيدر رند ڳايو، موريو گيت ۾ اهڙو ڪنهن نه ڳايو. تون ڪيان ٻوليو، موريا، ڌڙتي رات رو. اڄوڪي هن وڊيو ۾ ايترو ئي. ملنداسين وري ٻي ڪي وڊيو ۾، تيسين اجازت.